ድንግልና ለማሰራት የቀዶ ጥገና ማስደረግ እንደማይቻል ነው የዑለሞች ሁሉ ንግግር። ከዚህ በኋላ ይህን ጥያቄ አታንሱት። አይቻልም፣ አይፈቀድም፣ አይቻልም በፍጹም። በዑለሞች መካከል ሁለት ሀሳብ አለው ይሄ ነገር። አንደኛው ሙሉ በሙሉ ድንግልና ለማስመለስ ማሰራት የሚባለው ነገር አይቻልም የሚል ነው። ሌላው ሁለተኛ ዑለሞች አቋል ደግሞ ንግግር ተፍሲል አለው፣ ማብራሪያ አለው። በመስፈርት የሚቻልበት ጊዜ አለ። ቅድም እንደነገርኳችሁ የመጀመሪያው የዑለሞች አቋም አይቻልም የተባለው إذا كان سبب التمزق حادثة أو فعل لا يعتبر في الشرع معصية وليس وضع في عقد نكاح ينظر، فإن غلب على الظن أن الفتاة ستلاقي عينة وظلما بسبب الأعراف والتقاليد كان إجراؤه واجبا. ሴት ልጅ በምታገባ ጊዜ ድንግልና ካልተገኘ እርሷን ለምሳሌ ሊገርፋት ሊደበድባት ምናምን አይነት የተለመደ ባህል አለ አይደል በሀገራችን ላይ። እንዲሁም እርሷን ዝቅ ሊያደርጓት ሌላም ነገር እንደዚህ አይነት ነው። ለምሳሌ በክርስትና ብትሄዱ ሴት ልጅ ስታገባ ድንግል ከሌላት ባሏ አውጥቶ ድንግል አላገኘሁባትም ብሎ ለሕዝብ ይናገር፣ ከዚያ ቀጥቅጠው በድንጋይ ይግደሏት ይላል። በጣም ከባድ ነው። በእስልምና እንደዚህ አይነት ነገር የለም። ካላገኘባት ካልተመቸችም አልተመቸችም ነው ከራስ ገብታችኋል። እንዳውም ይፍታት ሳይሆን ያንን ይሰትርላት ይደብቃትና ያግባት ነው። ገብታችኋል። ካልፈለገ እንኳን ገመናዋን ማውጣት አይችልም። ወደ ክርስትና ስትሄዱ ግን ገመናዋን ያወጣባት ይላል እግዚአብሔር። ሄዶ ለሀገሪቱ ሽማግሌዎች ድንግል አላገኘሁባትም ብሎ ይንገርባት ይላል። ተመልከቱ፣ ለሴት ልጅ ይህን ያክል ማዋረች ለምን? ከዛ ይንገርባት፣ ከዚያ በኋላ ቀጥቅጠው የሚግደሏት በድንጋይ ይላል ድንግል ካልተገኘባት። ከዛ ይመጡና በእስልምና ሴት ልጅ ተጨቁናለችና ከዚህ በላይ ሴትን መጨቆናል እንዴ? ይቺ ልጅ ንስሐ አድርጋ እስከሆነ ከዛ ከኃጢአቷ ከመጀመሪያ እንዳውም ንስሐ ያደረገ ሰው ከኃጢአቱ ንጹህ እንደሆነ ነውና ደብቁትን የተባለው ኢስላም። ለማንኛውም እንቀጥል እሺ። እና ይቺ ሴት በዚያ አካባቢ እንዲህ አይነት መወገዝ የሚደርስባት ከሆነ በኢስላም በታሰር ያንን ችግር የለውም ያሉ ዑለሞች አሉ ነው። وإن لم يغلب ذلك على الظن الطبيب كان إجراؤه يعني مندوبا إذا كان سبب التمزق خطأ في عقد نكاح كما في المطلقة أو كان بسبب زنا اشتهر بين الناس فإنه يحرم إجراؤه. إذا كان سبب التمزق زنا لم يشتهر بين الناس كان الطبيب يعني مخيرا بين إجرائه وعدم إجرائه وإجراؤه أولى. تحديد محل الخلاف ينحصر محل الخلاف بين القولين في الحالة الأولى والثالثة. أما في الحالة الثانية فإنهما متفقان على تحريم الرفق. الأدلة دليل القول الأول لا يجوز مطلقا. أولا أن رفق غشاء البكارة قد يؤدي إلى اختلاط الأنساب، فقد تحمل المرأة من الجماع السابق ثم تتزوج بعد رتق غشاء بكارتها، وهذا يؤدي إلى إلحاق ذلك الحمل بالزوج واختلاط الحلال بالحرام. ثانيا أن رتق غشاء البكارة فيه اطلاع على العورة المغلظة. ثالثا أن رتق غشاء البكارة يسهل للفتاة ارتكاب جريمة الزنا لعلمهن بإمكان رتق غشاء البكارة بعد الجماع. رابعا أنه إذا اجتمعت المصالح والمفاسد فإن أمكن تحصيل المصالح ودرء المفاسد فعل ذلك، وإن تعذر الدرء والتحصيل فإن كانت المفسدة أعظم من المصلحة درأنا المفسدة ولا نبالي بفوات المصلحة كما قرر ذلك فقهاء الإسلام. وتطبيقا لهذه القاعدة فإننا إذا نظرنا إلى رتق غشاء البكارة وما يترتب عليه من مفاسد يعني حكمنا بعدم جواز الرتق لعظيم المفاسد المرتبة عليه. خامسا أن من القواعد الشرعية الإسلامية أن الضرر لا يزال بالضرر. ومن فروع هذه القاعدة لا يجوز للإنسان أن يدفع الغرق. شلون يوم يجرشان لما يتشالنا الترجيح الذي يترجح والعلم عند الله هو القول يعني جواز رتق غشاء البكارة مطلقا. بمن منقر دنقلنا لما اسم الله استبروا يمسر اوبريشن ايتشالم ما يفكر الحرام بالإسلام. أولا لصحة ما ذكره أصحاب هذا القول في استدلالهم. ثانيا وأما استدلال أصحاب القول الثاني فيجاب عنه بما يلي. الجواب عن الوجه الأول أن الستر المطلوب هو الذي شهدت نصوص الشرع باعتبار يعني وسيلته.
ورزق غشاء البكارة لم يتحقق فيه ذلك، بل الأصل حرمته لمكان كشف العورة وفتح باب الفساد. الجواب عن الوجه الثاني أن قفل باب سوء الظن يمكن تحقيقه عن طريق الإخبار قبل الزواج، فإن رضي الزوج بالمرأة وإلا عوضها الله غيره. ምናልባት ከሌላትም እንኳን እንግልና ቀድማ ከትዳሩ በፊት ያን ነገር በሚስጥር ትንገረው። እኔ ከዚህ በፊት ስህተት አድርጌ ወደ አላህ ሱብሓነሁ ወተዓላ ተመልሻለሁኝ አሁን ነገር ግን የለኝም ብላ በግልጽ ትንገረው እንጂ ያንን እንትን ለማለት ተብሎ ሌላ ድንግልና ማሰረት ምናምን የሚባለው ነገር አያስኬድም፣ አይቻልም፣ አይፈቀድም። أن المفسدة المذكورة لا تزول بالكلية بالعلمية الرسخ لاحتمال اطلاعها على ذلك ولو عن طريق إخبار الغير له. ثم إن هذه المفسدة تقع في حال تزويج المرأة بدون إخبار زوجها بزوال بكارتها، ولم ينبغي إخباره واطلاعه، فإن أقدم زالت تلك المفاسد، وكذلك الحال لو أحجم. الجواب عن الوجه الرابع أن هذا الإخفاء كما أن له هذه المصلحة كذلك تترتب عليه المفاسد، ومنها تسهيل السبيل لفعل فاحشة الزنا ودرء المفسدة أولى من جلب المصلحة. الجواب عن الوجه الخامس أننا لا نسلم انتفاء الغش، لأن هذه البكارة مستحدثة وليست هي البكارة الأصلية، فلو سلمنا أن غش الزوج يعني منتف في حال زوالها بالقفز ونحوها مما يوجب زوال البكارة البكارة طبيعية، فإننا لا نسلم أن غشه يعني منتف في حال زوالها بالاعتداء عليها. ثانيا أن سد الذريعة الذي اعتبره أصحاب القول الأول أمر مهم جدا، خاصة فيما يعود